Bonjour tout le monde, mes chers compiciens, mes chers abonnés, إن شاء الله تكونوا كاع بيان. دونك اليوم راح نعطيكم الحل لا سوليسيون définitive pour accéder et avoir un rendez-vous TCF S1 باش تنجحوا في التسجيل et prendre un rendez-vous TCF S1. Suivez la vidéo jusqu'à la fin باش تعرفوا les détails concernant الحل la solution pour prendre un rendez-vous TCF S1. On commence. في الفيديو هذه حبيت نوري لكم كيفاش تشدوا رونديفو تي سي اف اس او لا سوليسيون بيان الحل pour prendre un rendez-vous TCF S1. Donc premièrement, il faut avoir un compte في l'Institut français algérie باش تاكسيديو ديريكتومون دخلوا البورتاي .f-6algerie.com. هنا كيما راكم تشوفوا راني في سيت اوفيسيال. هنا les inscriptions sont fermées. Donc كي تلقاو سيت fermé ça veut dire حب يقول باللي prochainement il y aura des rendez-vous disponibles. Donc لازم تعسوا السيت تدخلوا السيت اجور puisqu'il n'y a pas une date exacte باش تشدوا un rendez-vous. Donc دخلوا السيت autrement chaque jour chaque heure باش تقدروا تشدوا un rendez-vous TCF S1. Deuxièmement كي تدخلوا السيت هذا وما تقدروش تدخلوا ديريكتومون باش تشدوا رونديفو، هنا ديروا اكطواليزي او بيان لازم تكون لا كونيكسيون قويه، كونيكسيون مليحه باش تقدروا تدخلوا وتشدوا رونديفو بويسك كاين بزاف ترو دوموند لي سيو يدخلوا باش يشدوا رونديفو سورتو في لونتين Alger. Les autres antennes ou bien les autres instituts, je pense c'est un peu facile par rapport à Alger. كما قسنطينة كما عنابة تقدروا تشدوا رونديفو، mais à Alger c'est un peu difficile. Donc voilà. تاني كي تخرج لكم لاباج تلقاو لي كاز اون بلو، دونك ça veut dire كاين لي رونديفو. هنا لي رونديفو تلقاو لور، كاين لي رونديفو ا 8h، كاين لي رونديفو ا 10h، كاين دي رونديفو ا 11h، كاين دي رونديفو حتى ل 18h جو بونس. هنا باغ اكزومبل تكليكيو على رونديفو نتاع 8h. هنا نعطيكم لاستيوس تكليكيو بليزيور فوا، كليكيو في رونديفو هذاك في لور هذيك. اذا ما قدرتوش تدخلوا بدلوا اون اوتر اور، بدلوا الساعه باغ اكزومبل روحوا رونديفو نتاع 10. تاني اذا ما قدرتوش تدخلوا روحوا رونديفو نتاع 11 هكذاك باش تقدروا تدخلوا بويسك بالك رونديفو هذاك داه كاش واحد اخر. هنا تخرج لكم اون اوتر باج من كاتبين تي سي اف اس اون لونتان. هنا كل واحد يخير لونتان تاعو سواء اف الجيري و بيان لي زوتر لونتان. فوالا تخرج لكم لا دات ديكزامان، عندكم لادريس، عندكم البري 1 مليون، عندكم موتيفاسيون ديرو ايتود ان فرانس. هنا حاجه تري امبورطونت، choisissez votre date de paiement. هنا لا دات دو بايمون ils vont pas afficher les dates. هنا واش ديروا تاني هنا il faut cliquer plusieurs fois، لازم تكليكي plusieurs fois باش يطلعوا لي دات هذوك ويتخيروا اون دات وديروا ريزيرفي. كي ديروا ريزيرفي ما لازمش تخرجوا من لاباج. اذا خرجتوا من لاباج هذيك وبيان بالسيت هذاك رونديفو يروح. دونك الور تعاودوا لي زيتاب من جديد. دونك لازم تقعدوا في لاباج هذيك حتى يقول لكم باللي رونديفو اي ريزيرفي. هنا ان اوتر كا اذا ما طلعش رونديفو هذاك دخلوا لاكاز هذيك نتاع لي دات البايمون، بدلوا لا دات، تقدروا تبدلوا لا دات يا دوطخ دات، تخيروا اون اوتر دات. هنا ديروا تاني ريزيرفي
وتستناو سا ديبون 5 مينوت سا ديبون 10 مينوت، تستناو ليسونسيال تستناو متخرجوش من لاباج هذيك. هكداك تشدو رونديفو ان شاء الله. تاني نزيد نعاود حاجه تري امبورطون، لا كونيكسيون خاوتي، لا كونيكسيون لازم كونيكسيون مليحه باش تشدو لو رونديفو. نعطيكم حل واحد اخر باش تقدروا تشدو لو رونديفو تي سي اف اس او. استعملوا il faut utiliser le téléphone, c'est mieux. Il faut pas essayer de prendre le rendez-vous TCFSO avec un PC. Essayez de le rendez-vous TCFSO avec téléphone, c'est mieux. C'est par expérience. Donc هذا واش كاين كوم سوليسيون الحل باش تقدروا تشدوا ان رونديفو TCFSO. دونك سويفي لي كونساي هادو ان شاء الله تشدوا كاع ان رونديفو. برك انسيستيو في السيت، ندخلوا للسيت اجور، نو ديزيسبيري با، ان شاء الله تشدوا كاع لي رونديفو بويسك لا بروسيدور اي ان بو كورت ماشي كيما العوام اللي فاتوا. درت لكم فيديو على نوفو ou bien les nouvelles concernant le calendrier procédure Campus France visa d'études en France pour l'année 2021-2022. شوفوا la vidéo باش تعرفوا les informations على les nouvelles هذو. Donc bonne chance pour tout le monde, bonne chance ان شاء الله تشدوا كاع لي رونديفو تي سي اف اس او. mes amis, partagez la vidéo le maximum, des likes. Merci, شكرا، à la prochaine. تحياتي.